السلام علیکم۔ اے واجہ، اگہ یاد بی شمارا، اچ کتاب گل سسا ءِ عابد آسکانی، ما تولگی گنج شوہاز ءِ کسہ ءَ گند نندے است ات گوں میر بہادر ءَ کہ یک قسمتے منتت، نوکیں آ قسمت وانیں۔ واجہ پسوی دات ءُ جستش کرت، جست کرت میر بہادر ءَ کہ مروچی اے زید ءَ چشیں آپ لاپیں و ازگاریں مردم و نیست کہ مردم بگوشیت ہو، چہ جند ءِ ترس و مال و گنجانی رکینگ ءِ ہاترا آ تولگی کوہ ءِ چیر ٹپتگیں ہزانگ ءِ دنبال ءَ بروت۔ گڑا چطور مردم تولگی ءِ گنج و ہژدہا ءِ کسہ ءَ باور بکنیں؟ واجہ میر بہادر پسو دنت، بہتاور، ترک و مغلاں، ہمے تاتاریانی زمانگ ءَ کم و گیش 800 سال گوستگ۔ آ وہدیکیں جاور دگہ بوتگ انت۔ آ زمانگاں بلکہ ادا مردم چہ مرچیگی دور ءَ بزگ و نیزگار نہ بوتگ انت۔ مرچی اگاں یک پنڈوکے ءَ چار پیسو بہ بی، اکلش نہ کنت، بینک اش ایر کنت۔ ہمب و ہزانگ ءِ وہدیکیں مردماں نلیکیں جاوراں زمین ءِ میار کتگ انت۔ نلیکیں جاوراں زمین ءِ میار کتگ انت۔ ایمنی ءِ وہد ءَ کشتگ انتش و پد کلش کرتگ انت۔ بل دیر گوزگ ءِ سبب ءَ باز مردم ءِ سر وتی کل کتگیں مڈیان ءَ پر نہ بوتگ۔ ہور و گوات، شرتگاں پیشی نشانان گار کتگ انت۔ یا ہزانگ و ہمب و ہدابندانی زندناک تلانیاں حادثاتاں آماچ بوتگ انت۔ یا کہ میدانی زند ءِ مردم بوتگ انت، چہ ترک مغلانی بیم ءَ و ساہار ءَ ماں اے بیراہیں جڑاں اتکگ و وتش چیر داتگ انت۔ پدا جست کنگ بیت چہ میر بہادر ءَ، پرے تپاوت ءَ چشیں پشکپتگیں نشان ہست کہ مارا پہ ہمے گنج و ہزانگ ءَ یا ہما وہدیکیں مردمانی زندادیں کلچر ءِ زمانگ ءَ، کلچر ءِ زانگ ءَ کمک برسینی؟ میر بہادر پسو دنت، چشیں نشان اد باز بوتگ، باز بوتگ و دست کپتگ، بلے اے زنڈیں بدبہتی کہ ما پہ وتی کوہنیں نشان و یادگارانی پاریزگ ءَ بیہ نہ تکشیں، پرچے کہ ما ایشانی قدر و قیمت ءَ نہ زانیں۔ قدر و قیمت ءَ نہ زانیں۔ مروچی ایوک ءَ تولگی ءِ گنج انوں بلکہ بلوچستان ءَ بے شمار چشیں راجیں نشان انگت ہست انت کہ شوہازکاری و پٹ و پول لوٹ انت و بلے ما چہ اے چیزاں بے کماریں یا حرکتش نہ دیں۔ چمی نزانتکاری، نادلگوشی و بے گواہی و نامورانی بیان انت۔ نامورانی بیان انت۔ و اے جتائیں زانش و زانتکاری ء انسانی زند ء کوہنیں رند پد ء نشانانی زانتکاری، بزاں کنڈول، کنڈول زانت یا دمچار، ہما آرکیالوجیست، چوشیں چیزاں چہ نزانتکاریانی دنز و مجاں کشنتش، بزاں جامگش گورش دنت۔ تولگی ء گوریچانی نیمگ ء یک بازارے بہ نام پروان نامیں جاگہے کوہن و قدیمیں بانانی بنرد انگت ہست انت۔ قبلہی گوریچاں مئی جند ء بازار انت۔ اد ہم ہمے رنگانی بانانی بنردانی نشان انگت ہست انت۔ زنگی کوہ چہ تولگی کوہ دیر نہ انت، کم و گیش باز بہ بیت 2 کیلومتر بیت۔ اود ء یک نبشتگیں سنگے ہست انت، سنگے دست کپتگ کہ آئی سرا نبشتگ بوتگ کہ من زنگی کوہ شما حد و حدوداں شم و پرک ء ہزانہ داراں۔ پیرین گوشنت، پیرین گوشنت کہ اے وانگ یک ملائے دست کپتگ، گڑا آئی ہما گنج و ہزانگی کشتگ و برتگی۔ ہمے پیم دگہ لہتے وانگ و سنگ نبشتگ و دست کپتگ، چرایاں یکے سرا نبشتگ، من ایوبی پتاں، من ابو پتاناں، ابو الپت، گرمیں ٹپاں، ہر جا کپاں، تلک و سرپاں، تلک و سرپاں۔ دگرے نبشتگ انت کہ من سپی سپایاں، چپ پتایاں۔ البت اے دوئیں گڈی سنگ نبشتگ، بلکہ رندی زمانگ ء حاکمیں سردارانی بنت کہ وتش وڈم داتگ، وتش وڈم داتگ۔ تولگی زربار ء نیمگ ء چہ محمدی ء ہما دیم یک زنڈیں قبرستانے مانشدرے ہم ہست۔ سکیں کوہنیں قبرے مان انت۔ مردم گوشنت کہ اے ہما ترک مغلانی زمانگیگ انت۔ بلکہ چشیں بگوش ہمایانی ظلم و زور و دابو و چیدگ و نشان انت۔ شما جستوں کرت، شما گوشت کہ پیریناں گوشتگ تولگی ء گنجے ہست۔ کسی آ گنج گوں چماں دیستگ، آ کوہ ء تہا شتگ؟ تولگی ء اے کوہ و کوچنت ہزانہ ای مان انت۔ برزیں و زنڈیں و لوٹیں کوہے۔ سری پہ قبلہ انت، توکی گواپگ انت۔ اے جاگہ کہ سلائی دپ ء بنگیج مردم تا یک میلے راہ ء باید انت نندکانی بروت۔ میلے راہ رند ء گڑا تو توری ہشتر ء گوں بار ببر۔ داں میلے راہ ء اے کوہ ء گواپگ ء گوں ہمے پراہی روت، چد و رند بند بیت۔ چد و رند بند بیت۔ ہنچش گوشنت کہ ہزانگ ہمے کوہ ء تہا انت۔ اژدہا پانگی وپتا۔ منتواراں چہ کجائے، میں ای کسے دوبریں گلاشیں وانانی۔ اے کوہ ءِ تہا مردم پہ ہلو ہلو شت نہ کنت۔ یکے تہاری، دومی اژدہا ءِ ترس۔ داں میل ءِ راہ اے نروٹ ءُ ژیمب ءُ گریں کوہ ءِ تہا اے سر داں آ سر روگ آسان نہ انت۔ چہ اژدہا ءِ بیم شپ وتی جاگہ ءَ یک مردمے ایوک ءَ اے کوہ ءِ ابیل ءَ روچ ءَ شت نہ کنت۔ اے کش ءُ گوریچانی گچینی میران آباد ءِ مردمان باز جہد کتگ کہ آ کوہ ءِ تہا مان بشان انت ءُ رازی دست بیار انت۔ بل تنیگہ سوب اش نہ کتگ۔ کم ءُ گیش 35 سال پیش چیزے مردم پہ مراکش ءَ اے ہونڈ مان شانتگ۔ آیاں وتی پہریزگ ءَ سلاہ ہم گون بوتگ۔ خوراکی، آپ، تام، ہر وڑیں بست بندش پیسر ءَ کرتگ۔ سے ہڈ سورکپش ہم زرتگ۔ سے ہڈ سورکپش ہم زرتگ۔ سورکپ ہما دوربین ءَ کہ تہاری گندی۔ تاکہ کوہ ءِ تہا چیزے چہ آیاں چیر مہ بیت۔ اے مردم ہم شوری ءُ ہمراہی ءَ داں گپڑے راہ ءَ شتگ انت۔ بلے رند ءَ آیاں ماراتگ کہ آیانی کور ءَ ایوک ءَ ہمینچک سورکپ سر اتکگ کہ آ پدا دار کت بکن انت۔ ہمے مردمانی بیان انت کہ میڑے راہ ءَ رند کوہ ءِ سرا کوہ ءِ سرا رند کوہ ءِ سلاہ ءِ رند ءَ ہنچش پراہ بیت کہ گواہے اشتر گوں بارے بروت۔ آ گوش انت، پہ زہم ءُ اسپر ءُ تپنگان درنجک ءُ توک ءُ درنجوک ہم ہست۔ درنجوک توک ءُ درا ہم درنجوک ہست۔ پہ نندگ ءُ دیوان کنگ ءَ ٹکوش گوں ہزم ءُ تراشتگ ءُ کرسی ءُ چارپادگش جوڑ کرتگ۔ چہ اے گپ ہم زانگ بیت کہ اے مردماں داں زنڈیں وہدے تولگی کوہ ءِ تہا کوہ ءِ تہا بوتگ انت۔ منتواراں واجہ، آدینگی گڈا کشتر وانی انشاءاللہ۔ بے میار شمارا واجہ، گوش دار شما۔ باز وش، باز وش۔